قورەیشی ڕێبەری داعش دەکات. Koşka Spî piştrast dike ku dê pîvanên têdaçûna vaksîna Pfizer bo zarokên jêr pênc salî kêm neke. وەرزشکارانی ئۆڵۆمپیک پەیڕەوی ڕێنمایەکانی کۆرۆنا دەکەن. Ji bernameya Kurd Connection a Dengê Amerîka li Washingtona paytext silav û rêzên min Salih Demîcer bi we bînerên hêja. Li hemî şeva cayên dîlan î demetan xweş. تیمی کۆڤید 19 ی کۆشکی سپی هاوڵاتیان دڵنیا دەکاتەوە کە بەڕێوەبەرێتی دەرمانی فێدراڵ ئاسانترین ڕێگا لەبەردەگرێت لە پێداچۆنەوە بە ڤاکسینی ڤایزەر بۆ منداڵانی خوارەوەی تەمەن پێنج ساڵ. دکتۆر ڤیڤێک مۆرثی بەرپرسی تەندروستی گشتی فیدراڵ دەڵێت ئەم ڤاکسینە بە هەمان پرۆسەی ڤاکسینەکانی تر بەڕێوە دەچێت بگرە پێش دەستپێکردنی پەتاکە. ئەمە پاش داواکاریەکەی ڤایزەر دیەت لە ڕۆژی سێشەمە بۆ ڕێگەدان لە دانی ژمێکی هیوەنتری دەرزیەکە بۆ مناڵانی ژێر تەمەن پێنج ساڵ کە شیانی هەیە ڕێگا خۆش بکات بۆ ئەوەی لە سەرەتای مانگی سێوە دەست بە دەرزیکوتانی منداڵانی هەرە بچووک بکرێت. Di dîdareke taybet de li gel Dengê Amerîkayê Rêvebira Komîsyona Navnetewî ya Amerîka ji bo Azadiyên Olî Nadine Menza behsa kuştina serkirdeyê DAIŞ'ê Ebû Îbrahîm El Haşîm El Qureyşî ji aliyê Amerîkayê ve li Sûriyê kir. Wê ji hevkarê min Dexîlê Şemo re bal kişand ser rola Qureyşî di komkujiya Êzidiyan de. Welê cesaret bû ku serok bi taybetî behsa wê yekê bike ku El Qureyşî dest hebû di jenosayda Êzidiyan de û Emerîka ric de ku tola vê hovêtiyê hilîne. Her wisa serok dibêje ku Hêzên Sûriya Demokratîk hevbendin me ne di şerê dijî DAIŞ de. Lê ez bawer dikim girîng e ku em bala xwe danin ser rastiyê ku ev rêberê duyemê DAIŞ'ê ye em li deverin jêr kontrola Tirkiyê de li Sûriyê dibînin. Tirkiye Idlibê kontrol dike û sê herêmên din ên bakurê rojhelatê Sûriyê dagîr kirine ku berê azadiyên olî lê hebûn û niha ji mîlîtanên îslamî re ji DAIŞ'ê re aram in ku careka din em dibînin Amerîka diçe van herêman da ku rêberekê DAIŞ'ê bikuje. Lewa ji rewşa wê re vê gelek wate hene. Xanim Mîrza ku meha çile serdana Bakur Rojhilatê Sûriyê kiribû ji bo beşdarbûna di konferanseke azadiyên olî de pesna rola Rêveberiya Xweser û xelkê herêmê da di şerê dijî DAIŞ'ê û terorê de. Ez bawer dikim ku gelên Bakurê Rojhilatê Sûriyê û hêviya me ew e ku bibînin bêtir xelk li Amerîka û li Kongresê û li Washington DC têgihiştine ka wan çi erkekê mezin bi cih aniye û wan karekê çend mezin kiriye. Ez bawer dikim ku car caran di siyaseta me ya derve de me ji bîr kiriye em girîngiyê bidin rêveberiya herêmî. Wê her wiha bal kişand ser şer û pevçûnên ku niha li bakur rojhilatê Sûriyê di navbera hêzên Sûriya Demokrat û hêzên girêdayî Tirkiyê de û her wiha bombebarkirina Tirkiyê li wir û kişand û ew wekû metirsiyeke li dijî azadiyên ayînî anî ziman. Hûn dizanin Amerîka di rewşeke aloz de ye, ji ber ku Tirkiye êrîşên xwe berdewam dike. Di van du rojên dawî de wan zêdetirî 80 êrîşên esmanî li Iraq û Sûriyê kirine. Li ser Şingalê, Mexmûrê ku kempeka penabera ye û li ser Dêrikê. Ew sivîlan dikin armanc ji ber ku Tirkiye biryar daye ku hemû gelên Bakur û Rojhilatê Sûriyê terorist in û girêdayî PKK'ê ve ne. Ev pêkenok e. Hikûmeta ku Kurdan ava kirî ji paşeroja gelê xwe re ava kiriye ne ji bo şerê Tirkiyê. Ya ku em dibînin ew e, li herêmên Tirkiyê dagirkirine azadiya olî ji holê rabûye û bi taybetî jî em tawanên li dijî kemîneyên olî dibînin, destdirêjiyên namûsê, revandin û guhartina bi zorê ya bawerên olî û wêrankirina cihên olî. Ev yek ji hêla Neteweyên Yekbûyî, Amnesty International û rêxistinên din yên ser bi xwe ve hatiye belgekirin. Ew rastî ye û ji ber vê yekê eger em rê bidin ku Tirkiye bêtir cihan dagîr bike, em ê bêtir rê bidin tundreyên îslamî deveran kontrol bikin. Ev pirsgirêkek e. Û di derbarê hebûna leşkeriya Amerîkayê li Sûriye û planên mayîna wan li wir piştî vekişîna ji Efxanistanê, xanim Mienza ronî da ser pêwîstiya piştgiriya Amerîkayê di warê hikûmraniya herêmê de ne tenê alîkariya leşkerî ya dijî DAIŞ'ê. So I think the, the key is is governance matters and how you hold the land. Erê, ez bawer dikim ku xala sereke rêveberî ye û çewaniya kontrolkirina erdê ye ji bo rawestandina şerên bê dawî ku hem Komarî û hem jî Demokrat li ser hev bîr in. Ji ber vê yekê dema ku me li cihên ku şiyanên leşkerî hene, pêdivî ye ku me nerînek berfirehtir hebe û delîve bidin xelkê da ku rêveberiya xwe bi hêz ava bikin Ji bo ku em di demekê de karibin ji wir vegerin. Helbet ez hêvî dikim ku di demekê de ew têra xwe xurt bibin heta ku Amerîka bikare derkeve. Lê niha bi taybetî bi xurtbûna DAIŞ'ê û kiryarên Tirkiyê re xuya nake ku derketina Amerîka di demekê nêzîk de wateyek heye. Bînerên hêja em dixwazin bala we bikişînin ser wê yekê ku hûn dikarin dirêjiya dîdara Dexîlê Şemo li gel xanim Nadîn Mînza li ser malperên Kurmancî û Soranî û herwiha platformên medya civakî ya Dengê Amerîka bişopînin. نوێترین هەواڵ و زانیاری. خێرایی و متمانە. لە فەیسبووکی دەنگی ئەمریکا. ئێستاکە لە گۆڕەپانی ململانێکاندا لە هەرێمی کوردستان و عێراق گەمەیەکی تر لەو هەمە گەم و سیناریۆانەدا لە ئارادایە و بەڕێوە دەچێت. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە مامۆستا سوران عەلی خان ڕاستەوخۆ لە سلێمانیەوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. مامۆستا سوران خۆش هاتنەوە بۆ بەرنامەکانی بەشی کوردی دەنگی ئەمەریکا. پێش بچینە ناو بابەتەکە تا چەند ئەم گەمە و سینیۆرانە وەکو باس دەکرێ چەواشەکارییە بۆ بە لارێدا بردن و لە بیربردنەوەی هاوڵاتیان لەو بارودوخە سەختەی کە تێدا دەژیەن؟ سوپاس بۆ ئەو دەرفەتە. هەڵبەتە پرۆسەی سیاسی عێراق هەر وەکو هەمیشە باس ئەکرێ و هەموو لایەک ئاگادارە، پرۆسەیەکی ئاڵۆزە بەهۆی فرە پێکهاتەیی و ئەتنیکی و یا فرە پێکهاتەیی ئایینیەوە و لە هەمان بە هەمان شێوە لایەنە سیاسیەکان background ێکی باشیان نییە لە بواری کاری سیاسی و دیموکراسیدا، لەبەرئەوە ئەبینی هەمیشە کێشەکان دروست ئەبن لەم حاڵەتانە لە پێکهێنانی حکوومەت لە بوارەکانی ترا و بەردەوام پەنا بەنە بەر هەندێ ئاڵۆزترکردنی کێشەکان، چونکە بە ڕق و کینەوە تا ڕادەیەک لەگەڵ یەکتریش هەڵسوکەوت ئەکەن و لە هەمان کاتا ئەو نەبوونی background ە لە کاری سیاسی دیموکراسیدا بۆتە هۆی دروستبوونی چەندین گرفت. کێشەی گەورە لە عێراق، گرفتی سیاسی، گرفتی ئابووری، گرفتی کۆمەڵایەتی، گرفتی لە بواری تەندروستی، پەروەردە، لە هەموو بوارەکانە، سەربازی. ئەمە هەمووی نیشانەی ئەوەیە کە لایەنەکان لەگەڵ یەکتر ڕاستگۆ نین، لە مومارەسەکردنی دیموکراسیدا ڕاستگۆ نین و هەر یەکە لە پێناوی ئەژندەی تایبەتی خۆیدا ئیش دەکا و لە هەمان کاتدا ئەتوانم بڵێم بەڵێ. مامۆستا سوران ئەم ململانێ کە ئێستاکە لە نێوان یەکێتی و پارتی لە ئارادایە تا چەند ئەوەندە پەیوەندی بە بەرژەوەندیەکانی هەردوو لاوە هەیە تا بە بەرژەوەندیەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ زۆربەی کارەکان ئێستاکە پەیوەندی بە بەرژەوەندی حزبیەوە زیاتر هەیە زۆر بەداخەوە ئەوە جێگەی داخە و بەرژەوەندیەکانی ملت تا ڕادەیەک پشتگوێ خراون و ئەتوانم بڵێم ئەو ناکۆکیانە زۆربەی ناکۆکی شەخسین و زۆربەی ناکۆکی ئەوەن بۆ بەدەستهێنانی بەرژەوەندی شەخسی و یا بەرژەوەندی حزبی، ئەگینا بەرژەوەندیەکانی گەل و نیشتیمان ئەبێ بە یەکدەنگی بە یەکهەڵوێستی بەڕێوە ببرێ یاکو کاری لەسەر بکرێ. یەکێک لەو گرفتە سەرەکانەی کە ئێستا لە نیوان یەکێتی و پارتی لە ئارادایە ململانیە لەسەر پۆستی سەرۆککۆمار وەکو دەوەترێ پۆستی سەرۆککۆمار تەنها سیادیە و هیچ سوودێکی بۆ کورد نەبووە بەس ئەم ململانیە بۆچی؟ خۆی ئەوە کێشەکە لەوەدایە کاتێک ئەو پۆستە لە دەستی خۆیان نەبوو لایەنێک ئەڵێ ئەو پۆستە هیچ سوودێکی بۆ کورد نەبووە، تەنها بۆ ئیشی حزبی و کاری بەرژەوەندی شەخسی بەکار هاتووە، ئەی باشە بەیانی ئەگەر خۆیان دەرچوون سەرکەوتوو بوون و لایەنەکەی خۆی بڵێین یاکۆ بەربژێرەکەی خۆی سەرکەوتوو بوو، ئایا ئەتوانێ کێشەکانی کورد چارەسەر بکا؟ ئایا ئەتوانێ مادەی 140 و کێشەی بودجەی پێشمەرگە و بودجەی هەرێم و مووچە و بەرنامەی نەوت و غاز و ئەوانە هەمووی چارەسەر بکا و هەرێم لەگەڵ عێراقدا بتوانن بە ڕاستی و بە پاکی ئیشەکان لە پێناوی مەسڵەحەتی خەڵک و بەرژەوەندی گەلا بەڕێوە بەرن؟ ڕاستە وەکو دەوتری ئەو پۆستە زۆر چەورە، مەبەست لەو چەوریە چییە؟ خو ڕوونی هێزی کوردی نییە. تا ڕادەیەک ڕۆنی هیزەی کوردیە ئەگینا ئەم شەڕیان لەسەر نەئەکرد هەندێ جار کە بیانەوێ و پۆستەکە ناشرین ئەکەن یا پۆستەکە بچووک ئەکەنەوە ئەڵێن تەشریفاتیە هیچی بەدەست نییە بەڵام کاتێک ئەبێتە ئەکەوێتە ئەوەی کە ناکۆکی لەسەر دروست ببێ هەوڵ بدەن بۆ خۆیانی بەدەست بهێنن ئەمجا ئەبێتە پۆستێکی گرنگ و زۆر زۆر کاریگەر و کارا ئەگەر تەماشای وەزعەکە بکەین بە باشی دەرئەکەوێت کە ئەو پۆستە پۆستێکی زۆر لاوەکی نییە، پۆستێکە ڕاستە لە هەندێ ڕووەوە تەشریفاتییە، بەڵام دەستکەوتی مادی و حسابات و قازانجی زۆری تیایە بۆ خودی شەخسەکە و بۆ حزبەکەشی. لەو ڕۆژەوە حکوومەتی نوێی عێراق دامەزراوە، ناوچە دابڕێنراوەکان یەکێک لە هەرە داخوازییەکانی کورد بووە کە یەکلا بکرێتەوە. تا ئێستا ئەو کەسانەی کە لە بەغدا خاوەن دەسەڵاتن، چ سەرۆککۆمار بگرە وەزیرەکان، ئەندامانی پەرلەمان، چییان لەو ڕووەوە کردووە تا ئیستا بۆ بە تایبەتی بەندی 140؟ بەڕاستی لە ماوەی 19 ساڵی ڕابردوو من ڕای من وایە کە ئەو هەموو نوێنەرانەی کورد لە بەغدا لە سەرۆککۆمارەوە هەتاکو بچووکترین بەڕێوبەر نەیانتوانیوە بە دەوری خۆیان هەڵسن و نەیانتوانیوە زۆربەی هاوکێشەکان چارەسەر بکەن یا گرفەکان یا مافەکانی کورد بەدەست بهێنن لە سەروی هەمویانەوە مادەی 140 و ئەوانی تر کە من باسم کرد پێشتر بەداخەوە یعنی ئەوەنە لە بیری دەستکەوتی حزبی بوون لە بیری دەستکەوتی ملەتەکە نەبوون و زۆر جار لەبەر هەندێ مەسائلی بودجە و پارە و دەستکەوت مافەکانی کورد بیر چوو بوو، مادەی 140 مادەیەکی دەستووریە و هەموو لایەنەکان ئیمزایان لەسەر کردووە، مەعقول نییە 19 ساڵی پێ بچێ و کەس نەتوانێ چارەسەری بکا و ئێستاش من دڵنیام بەم بەم گۆڕانکاریەی تازەش ئەگەر ببێ ئەگەر لایەنێکی تریش سەرۆکایەتی کۆمار بەدەست بهێنێ دیسان هەر هیچی پێ ناکرێ لە ئاست ئەو مەسەلەیە. خاڵێکی تریش ئەوەیە کە بەرامبەرەکانیش باوەڕیان تا ڕادەیەک وەکو باسم کرد background ی دیموکراسییان نییە، مومارەسە سیاسییەکانیان هەمووی لەسەر ئەساسی کینە و بەرامبەر بە بچووکزانینی بەرامبەر و ئەو شتانە سەیر ئەکەن، بۆیە باوەڕی تەواویان بە مافی کورد نییە، باوەڕی تەواویان تەنانەت بە دەستوورەکە نییە کە خۆیان ئیمزایان کردووە، باوەڕیان بە مادەی 140 و ناوچە دابڕاوەکان نییە کە بخرێنەوە سەر هەرێمی کوردستان، بۆیە هەمیشە لە گرفتایە و ساردی لایەنە کوردییەکانیش هۆکارێکی سەرەکییە بۆ جێبەجێ نەکردنی مادەی 140 و باقی مادەکانی پەیوەند بە خەڵکی کوردستانەوە. مامۆستا سۆران ئێستاکە ناکۆکی و ململانێی یەکێتی لەسەر دوو کاندیدە واتە لەسەر دوو کەس ئایا لەو هەرێمی کوردستانە تەنها دوو کەس خاوەن توانا و شایستەی ئەو پۆستەن؟ نەخێر سەدان کەس هەیە ڕەنگە شایستەتر بن، ڕەنگە بەتواناتر بن، ڕەنگە دەموچاویشیان لای خەڵک جوانتر و خۆشەویستتر بن، بەڵام بەداخەوە ئەجندای سیاسی ئێستا حوکم ئەکا لە عێراقا و ئەجندای سیاسیش تێکەڵ بووە بە دەیان ئەجندای تری دەرەکی و ناوەکی و بەرژەوەندی حزبی و ئەو بابەتانە، ئەگینا سەدان کەسی ئەکادیمی باش هەیە، سەدان کەسی ڕۆشنبیر هەیە کە بتوانێ ئەو پۆستە بە باشی بەڕێوە بەرێ و تەنها ئەو مەوزوعە نەبەستراوە بە دوو کەسەوە لە هەرێمی کوردستان. بەس لەو بڕوایدان ئەمە بەرەو کوێ دەچێت و کۆتایەکەی چۆنە؟ من مەبەستت دەرەنجامی ئەم ئەم هەڵبژاردنە؟ بەڵێ. ئێستا پارتی بەهۆی ڕێکەوتنەکانی لەگەڵ تەیاری سەدری و لەگەڵ تەقەدوم و عەزم برایانی سوننە توانیویانە زۆرینەیەک بەدەست بهێنن تا ڕادەیەک نزیکەی 170 دەنگێکیان هەیە ئەگەر ئەگەر زیاتریش نەبێ و لایەنەکەی تر کە بڵێین یەکێتی و چوارچێوەی هەماهەنگییە، کورسییەکانیان لە دەوروبەری 110، 105 کورسییایە لەگەڵ چەند کەسێکی ترا. لە ڕووی ئەغلەبیەتەوە زۆرینەوە زۆرینە بەلای بەربژێرە هۆشیار زێباری شکاوەتەوە، بەڵام لە عێراقدا هەمیشە مفاجەئات هەیە، هەمیشە لە کاتەکانی درەنگ درەنگی ئەنجامدانی پرۆسەکە گۆڕانکاری ئەبێ، ڕەنگە ڕێکەوتن دروست ببێ، ڕەنگە هەردوولا ڕێک بکەون، بەڵام ئیتر ئەوەش ئەگەرێکە، ئەگەرێکی گەورەشە نە هەر ئەگەرێکی. باشە. سۆران عەلی خان، چاودێری کاروباری ڕامیاری، زۆر زۆر سپاس کە لە بەرنامەی ئەمڕۆدا لەگەڵماندا بوون. زۆر سپاس بۆ جەنابتان. Li bajarê Wanê li Tirkiyê jineke bi navê Zeynep Şenguler ji aliyê mêrê xwe ve hate kuştin û Platforma Jinan bersiva wê bûyerê da. Tirkiyê ku ji Rêkeftina Stenbolê vekişiyaye sala borî 324 jin lê hatin kuştin û 532 rastî tundûtijiyê hatin. Peyamnêrê me li Wanê agahiyên bêhtir hene. Li gor pêzanînên Bianetê ku çavdêriya kuştin û tundiya ser jinan dike, li Tirkiyê di 2021 an de 324 jin hatine kuştin û 532 jin jî rastî tundiya mêr hatine. Herî dawî li navenda bajarê Wanê Zeynep Şengüler di 29ê Rêbandanê de li gel Veysel Coşkun ji aliyê hevjinê xwe ve hate kuştin. Platforma Jinan ya Wanê derheqê kuştina Zeynep Şengülerê de li bara Wanê preskonferansek li dar xist. Li ser navê platformê Zozan Ozgokçe daxuyanî xwend û got ku Şengüler li navenda bajêr li ber çavê gel, hêzên ewlekariyê û walîtiya Wanê hatiye kuştin. Ozgokçe dibêje ku bi sedema polîtîkayên hikûmetê yên dijî jinan li malan, kuçan, kargehan, qereqolan, zîndanan û dibistanan tundî û destdirêjî belav bûye. Endama Platforma Jinan ya Wanê Parêzer Ebru Demîrtepe jî wiha axivî. Kuştina herî dawî bûyî yanî gelekî em xemgîn kirin, gelekî em hêrs kirin. Ji ber ku nav kolanan gelek saziyên dewletê hene, nav wê saziyan de cer wan saziyan de kuştinek jina hate kirin. Ev kuştina gelekî em hêrs kirin û em xemgîn kirin. Divê li her kolana li Jiyana jina dewlet biparêze, em biparêzin lê ber çavê me jinek hate kuştinê de. Hevjinê Zeynebê Mehmet Veysî Şengüler piştî desteserkirinê li Rêveberiya Ewlehiyê gotibû ku wî bi mehan kuştina hevjina xwe plan kiriye û ser navê wê bo zilamên biyanî peyam şandiye. Endama Platformê Parêzer Ebru Demîrtepe got ku ji bo ku kuştina jinan rewa nîşan bidin hinceta namûsê pêş dixin. Ji bo kuştina jinê rast bikin yanî ev tiştekî rast e bona were nîşankirin gotin kî bona namûsê hatiye kirin ya bi rastî eva namûs be jî nikare wê jinê bikuje. Em nabêjin eva kuştineke namûsê bû ser namûsê bû lê eva kuştina ser namûsê be jî nikaribû wê jinê bikuje. Lê me gelek mîrov dîtin ku vê kuştinê rast dîtin yanî eva jî zîhniyetekî gelekî Kirêt e, gelekî ne baş e. Her wiha piştî bûyerê hat zanîn ku kujerê Şengülerê li dibistana dewletê mamosteyê dersa Îslamê ye û beriya mamostetiyê jî melayê mizgeftê bû. Demîrtepe got ku bi vê yekê carek dîn nîşan dide ku dibistan ji bo zarokan cihek xetere ye û nifşê nû bi hişmendiyek xirab tê perwerdekirin. Ev rewşa mêriv gelekî ditirsîne. Bi rastî jî em gelekî me zarokên xwe dişin wan dibistanên Tirkiyê de. Ya bi rastî ev mamosteyên wiha herî zêdetir jî em dibêjin ahlaq yanî tişta mamosteyê ku ahlaqê hîmê mêriv ke heke fikrê wê niha be yanî em ji bo zaroka xwe ji bo paşeroja xwe gelekî ditirsin. Ji aliyê dîn ve heya nihe karbidestên dewletê derheqê vê bûyerê de çi daxuyanî nedayêne. Arif Aslan, Dengê Amerîka, Wan. بە داخ و پەژارەیەکی زۆرەوە دوێنی لە شاری لۆس ئەنجلس لە ئیالەتی کالیفۆرنیا هونەرمەندی ناوبانگی کورد و شیوەکار و پەیکەرساز سەردار زوهدی دڵی لە لێدان ڕاوەستا و بە یەکجاری سەری نایەوە و بۆ هەمیشە ماڵاوایی لێکردین. فرەتر لە 40 ساڵ لەگەڵ کاک سەردار دۆست و هاوڕێی یەکتر بووین، مرۆڤێکی ئێجگار مێهرەبان، دڵسۆز، خاکی، مرۆڤدۆست و کوردپەروەر بوو، بە جەستە لێرە بوو بەڵام بە دڵ و دەروونەوە لە کوردستان بوو. کارەکانی کاک سەردار ڕەنگدانەوەی جەور و ستەم و ڕەنج و ئازاری میللەتەکەی بوو، بە ڕوونی لە هەر تابلۆیەکدا یان لە هەر کارێکی هونەریدا دیار بوو. گەیشتن بە هاڵیوود کارێکی ئاسان نییە، بەڵام سەردار ساڵەها لەگەڵ NBC دا کاری دەکرد و stage designer ی بەرنامەکانی Tonight Show ی جانی کارسن بوو و جەی لینۆ showman ی ناوبانگی ئەمریکایی کە ساڵانی پاشتر هەمان بەرنامەی بەڕیوە دەبرد فرەتر لە 50 تابلۆی سەرداری هەبوو. سەردار خاوەن چەند پەرتووکێک بە زمانی ئینگلیزی هەیە، هۆنراوەی دەهێنێتەوە و لە ساڵەکانی 90 یەکێک لە هۆنراوەکانی کە بە ئینگلیزی بوو هەڵەبجە نووسی، من ئاوازم لەسەر دانا و خوێندم. دوێنێ کە لەگەڵ کاک بەختیار هاوڕێی دێرێن و برای کاک سەردار قسەم کرد، لە ڕێگادا بوو بەرەو بە ئۆتۆمبێلەکەی لە سان هۆزەیەوە بۆ کالیفۆرنیا لە شاری لۆس ئەنجلس بۆ ماڵی کاک سەردار و لەوانەیە کە لە 56 ساڵان 60 ساڵەکانەوە لە ئەمەریکا دەبووە وەکو زیندەیاد عومەر هەڵمەت و گۆرانیبێژ شەماڵ سایب کاک سەردار هەر لە ساڵی 64ەوە لە ئەمەریکا بووە و لە مانگی دەیش هاوکارم ساڵح دەمێجار سەردانی کرد و لەگەڵیا هەفەیڤینێکی سازدا بوو. یادی هەمیشە شاد بی. Werzişvanên seranserî cîhanê xwe amade dikin ji bo şopandina xewnên xwe û beşdarbûna di rikeberiyên Olîmpiyadên zivistanê de ku dê îro dest pê bikin. Lê îsal ne wek salên din ku hin pîvanên protokolên petaya korona hene û hinek ji wan divê bişopînin. Eva ye ya ku Chris Metzer dibînit dema xwe li ser vê rêya cemedê dikişînit. Eva yarîzana Olempîkê Katie Olander e ku di lîstika Skeleton de ye. Rastî wekî wê yekê ye ku siwarî trombêlên pêşbaziyê dibin ku 90 mîlan di demjimêrekê de li ser berfê. Eva yarîzanê Olempîkê Kevin Beckner e ku di yariya skiya ser befrê de ye. Bi rastî ew wekî xwe dirêjkirina ser parçeyekî kaxezê ye û tu leşê xwe bi kar tînî da ku harîkar bit tu pitir lez biçî. Sê yarîzanên Olempîkê yên Amerîkî li dema pandemiyê de çavê wan li ser xelatê zêrî li Pekînê ye û dev jê bernadin. Ji ber vê yekê pêdiviya tu testên dirust werbigirî. Bi rastî serêşiyeka lojistîkî ye. Ji bo ku li ser hizra xwe bin tîma Lîga Amerîka grûpek Covidê destnîşan kiriye ji bo derzîlêdanê, testan û girêdana demamkan. Berî salekê rêxerên Olempîka Çînê rahênanek ceribandinê ya pêşwext çêkirin da ku nîşa yarîzanan bidin dema beşdariyê di pêşbaziya lîstikan de diçine Pekînê dê rastî çi bin. Ji ber vê yekê pêdiviya tu testên dirust werbigirî. Bi rastî serêşiyeka lojistîkî ye. Berî destpêka yariyan ji ber girtina deriyê werzişgehan û betalbûna bernameyan, yarîzan rûberûyî kêmahiya deramedî dibin. Her roj em testan dikîn. Her kesek ku me dan û standin di gel kirbaye, diviya wan cilûbergên xwe parastinê li xwe kirban an jî sê hefteyan karantîn ban, da ku şiya ban li gel me dan û standinê bikin. Niha jî em demamkan girê didin. Dema Katie Olander çû Pekînê me di gel axivt bes me dengê wê hebû. Wê got ku wê karek wekî harîkara daristanê vedît da leşê wê têk neçit. Dema ewî dar dibirîn min deynane alekê û min hemî ji cihê wana dibirin û deynane cihê dî. Ew tiştekî gelek baş bî ji bo werzeşiyê. Û ez ji malê derdiketim û çûme li nav wan dara çimku ez gelek hez lê dikim. Bickner dibêje ku ew li bendê ye da ku li Pekînê dadit, lê dema digeh dewêrê ji bilî yarîzanên Olempîkê û tîma Covidê kesê nabînit. Ez bawer nakim ku kes wê Covidê li vî gundî belav biket. Ji ber wê yekê ez ne gelek nîgeran im. Dema ez biçim wê derê bêguman wê hindekî rehettir be. Mîna lîstikên sala borî ya havînê li Tokyo, çi temaşevanek li wêrê amade nabit. Her wesa Matzer û hevjîna xwe û kurê xwe yê neheyvî jî wê li malê bimînin. Malbata Olander jî nikarin îsal wê di pêncemîn pêşbirkêya jinan piştevanî bikin. Malbata Bickner jî nikarin wî di duwemîn pêşbirkêya Olempîkê bibînin. Sereray vê yekê jî çavê van her sê yarîzanan li yek tişt ye, ew jî xelatê zêrî ye. جوتیارێکی نمونەیی لە گوندی تەپەتۆڵەکە لە هەڵەبجە سەرقاڵی بەرهەمهێنانی تورە، بەرهەمهێنانی توریش بە ڕێژەیەکی فراوان لە گوندەکە بەرهەم دەهێنرێت، بە جۆرێک هەندێک جار یەک توری گوندەکە نزیک دەبێتە لە حەوت کێلۆ و تووەکەشی خۆیان بەرهەم دەهێنێن، ئەو دەڵێ ساڵانە لە گوندەکەدا 400 بۆ 500 تۆن تور بەرهەم دەهێنرێت. ئێرە گوندی تەپەتۆڵەکەیە، بە نیشتیمانی تورەکان ناسراوە، چەندین جۆر توری تێدایە و هەندێکیان کێشی یەک دانەیان حەوت کیلۆ تێپەڕ دەکات. ئەم تۆوی تورە تۆوی توری تەپەتۆڵەکەیە. ئەحمەد تەپەتۆڵەکەیی یەکێک لەو جوتیارە نمونەیانەیە ساڵانە دەیان دۆنم تور دەچێنێت. ئەوەنە ساق ئەوەنە ئاودارە. چاندنی توور لە گوندی تەپوتۆڵەکە بە خاستەن بۆ خۆم ساڵی وابوو حەڤە دۆنم کردووە ساڵی وابوو دە دۆنم کردووە ئەمساڵ کەوا زەویەکانم لێم کردوون بە باخەوانە حەوت دۆنم توورم هەیە ئەو حەوت دۆنم توورە مەزەندە ئەکرێ سێ ئەو حەوت دۆنم توورە تووری سپی خڕی تیایە تووری سووری تیایە سووری خڕ و تووری سپی درێژی تیایە ئەو سوورە سپیە درێژەکانەمانەیە و تووری مۆری درێژی تیایە شێلمیشی تیایە ئەمە منم ئەم لەم حەوت دۆنما کردووە. ئەحمەد تەپەتۆڵەکەیی دەڵێ، بەهۆی نەبوونی بازاڕەوە بە نرخێکی کەم توورەکە دوای هەڵکێشان و شتنەوەی لە ڕێگەی کرێکارەوە دەباتە سلێمانی و لەوێ بە بڕە پارەیەکی کەم دەیفرۆشێت کە کوالیتییەکی بەرزیان هەیە. وەڵاهی ئەمە تورێکە لەو درێژانە بزانە چەند کیلۆ بێ ئەحتیمالە کە ئەمە حەو هەشت کیلۆ بێ ئەمە خۆی شەش بۆ حەو کیلۆ بێ زیاتریشە بێ ئەمجا کوالیتیان زۆر بەرزە هیچیان پووچ نین ئەگەر چەقۆم بۆ بێنی بۆ لەتەکەم هەردووکیان هیچیان پووچ نییە هەمووی ئاوریەتی. ئەم تورە گەورانەی ئێمە کێشەکەمان ئەوەیە لە بازاڕا هاوڵاتی نایکڕێ ئەبێ لە مەتعەم و کەبابخانەکان سەرفی کەین ئەگەر مەتعەم و کەبابخانەکانیش نەبێ ئەوە پارە ناکا بۆ ئێمە. لە ڕێگەی ئەم کشتوکاڵەوە ئەحمەد توانیوێتی دەیان کەسی دیکە هەلی کاریان بۆ بڕەخسێنێت و لە ژنان و لە پیاوان کۆبکاتەوە و بیانهێنێتە سەر زەویەکەی و لەگەڵیا بە پارە تورەکانی بۆ کۆبکەنەوە. وەڵا شوکر ئەمساڵ بەروبووم باشە، جیاوازیەکەی کەشوهەواکەی گونجاو بوو، سەرەتای پایزەکەی وشک بوو، زیاتر گەشەی کرد و بەروبوومێکی ئەمساڵ بەروبوومی باشترە لە ساڵان. درگای ئەم تورە لە درگای شوتی بەحرەکە خۆشترە، ئەوەنە ساق ئەوەنە ئاودارە. توور دەچێتە بواری سەوزەمەنییەکانەوە و وەرزی چاندنی لە یەکی هەشت بۆ دەی دە دەستپێدەکات، جووتیارەکانی گوندەکە بەشێکی زۆریان توور دەچێنن، تۆوی توورەکانیش هەر لە گوندەکەی خۆیانەوە بەرهەم دەهێنن. 60 بۆ 70 ماڵی گوندی تەپەتۆڵەکە هەموو ساڵێک لەم گوندەدا 400 بۆ 500 تۆن توور بەرهەم دەهێنن. ئەوان گەرچی توورەکانیان دانەیەکی دەگاتە حەوت کیلۆ، بەڵام بازاڕێکیان نییە بۆ ئەوەی ساغی بکەنەوە. هیوا دەخوازن هەنگاوی داهاتووی حکوومەتی هەرێمی کوردستان ئەوە بێ بازاڕێک بۆ ئەم بەرهەمە بدۆزێتەوە کە بە شێوەیەکی فراوان لە گوندەکەیاندا بەرهەم دەهێنرێت و تۆوەکەشی تۆوی گوندەکەیە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. ساڵح لە مانگی ئۆکتۆبری ساڵی پێش تو سەردانی لۆس ئەنجلس کرد و لەگەڵ کاک سەردار زوهدی دیمانەیەک ساز کرد تەندروستی ئەو چاوە بوو و چاوە هاتە بەرچاوی تو کە جاری یەکەم سەردارت بینی چ جورە مرۆڤێک بوو؟ بڕاستی ژی وەک تە گوت جانی یانی جهێ وی ئارام و گیانێ وی شاد بێ مرۆڤێکی کورد بوو حەتا تو بخوازی یانی یانی ئەو قا سال لە ئەمریکا مایە تشتێکی باڵا من کشاند دەما یانی ئەم بێژم پێشوازی کردن گو دەما ئەم سەردانا ئەز هەوڵدم سەردانا کوردستانێ بکەم گو ئەز بێژم ئەز دچمە ماڵ یانی ئەو ئەو قاس بە دەهان ساڵ تو وڵاتێکی بی دگو ئەمریکا بۆ من ئەو جهە کو ئەز لێ دژیم لێ لێ کوردستان بۆ من هندرێ مدایە هناڤێ مدایە دەما ئەز دچمە سەردانی کوردستانی گو ئەز دبێژم ئەز دچمە ماڵ یعنی ئەو هەندەوە کو تو ماڵێکی هەرێ ماڵە جیرانە خۆ ئەو قاس جیرانی خۆ ئەو قاس بەراستی ئەو بوو تشتێکی دن تایبەت ینی باڵا مکشان تێدا ئەوە کو ماڵەوەی بخۆ بوو پێشانگە هاوی بوو ینی ماڵش خۆرا کاری خۆ و هونەرە خۆی شێوەکاری را کربوو پێشانگە ینی بڕاستی. مخابن. هەر حال لەڤر ئەم دگهن داویا کورد کۆنێکشن تا جارەکە دن هەر شاد و بەختەوەر بن. بمێنە خۆش.